سلام. موضوع امروزه درسی ما گامتا گنز. پیش از اون که موضوع امروزه خیش رو شروع کنیم، یک اعلانی رو با سهم شما رسوندن هستم در یوتیوب کانال اینتلیکت نورولوژیا دویر با سیستم حساب و بیماری اون معلومات میده. یک بار در اومده بینید. و حالا ما شروع میکنیم موضوع امروزه خیش رو. گامتا گنز از کلمه یونانی، از کلمه یونانی گامتا میشه حجره جنسی. حجره جنسی را میگن چی؟ گامتا. گنزیس، این گنز چی میشه؟ انکشاف. انکشافی حجره های جنسی رو چی میگن؟ گامتا گنز. ما داریم حجره جنسی مردانه، حجره جنسی زنانه. و ببینید حجره جنسی مردانه رو انکشافش میگن سپرماتوگنز، از زنانه رو باشد میگن چی؟ اوگنز. یعنی که اوگنز. ببینید سپرما چی میشه؟ نطفه. گنز انکشاف. انکشافی نطفه رو چی میگه؟ سپرماتوگنز. این نطفه چه خودش؟ نطفه این حجره جنسی مردانه. این علامت چیه؟ علامتی مردانه. حجره جنسی مردانه را چی میگن؟ نطفه. انکشاف حجره جنسی مردانه را چی میگن؟ سپرماتوگنز. اوگنز باشد یعنی که او میگن. این میشه تخم حجره. اصلی هم کلمه یونانیه. تخم حجره و گنز چی بود؟ انکشاف. یعنی اوگنز تخم حجره میشه. یعنی تخم حجره. گنز چی میشه؟ گنز انکشاف. یعنی انکشاف چی؟ تخم حجره چیه؟ تخم حجره این حجره جنسی زنانه. این علامت چیه؟ علامتی زنانه. این علامتی زنانه، اینش باشه علامتی مردانه. و حالا ما دیدیم که گامتا گنز انکشاف حجره جنسی، ما داریم حجره جنسی مردانه سپرماتوگنز، از زنانه باشد اوگنز. و این گامتا گنز، سپرماتوگنز و اوگنز یک چند دوره ها رو در بر میکنیم، یعنی از یک چند دوره های عبارتند. و این دوره ها رو حالا ما میبریم. یکم دوره گامتا گنز نام دارد دوره گامتا گنز نام دارد دوره افزایش. دوره یکم این دوره یکمی گامتا گنز نام دارد افزایش. در دوره افزایش نگفته نماند که حجره ها برای چی تقسیم میشن؟ برای میتوز. این در دوره افزایش حجره ها برای میتوز تقسیم میشن، مقدارن چی میشن؟ زیاد میشن. و ببینید این اگر یک حجره ابتدایی باشد، حجره ابتدایی غدود جنسی. ببینید که در دوام تمام فعالیت حیاتی جنسی مرد این دیده میشود. مثلا تا پیرشوی، حتی تا فوتیدن انکشاف دوره افزایش در مردان به عمل میاد. از این رو مردان میتوانند که هم در سن مثلا در سن پیری، در سن بعد از بلوغت رسی، یعنی انکشاف سپرماتوگنز اصلا بعد از دوره بلوغت رسی شروع می شود. بعد از دوره بلوغت رسی تا همون فوتیدن مرد رو چی می شود؟ در بر می گیرد. اما اوگنز باشد کمی دیگر می باشد. حالا ببینید سپرماتوگنز یکم یک حجره اوله، از این حجره اوله با چی؟ برای میتوز تقسیم شده. از اون چی؟ دو حجره میشه. دو حجره نو. ببینید مقدارن زیاد شد که یک تا بود دو تا. و این حجره باشد باز چی میشود؟ باز تقسیم میشود. و از هم یک تا چندش علکه؟ 4 تا. باز هم خیلی تقسیم شده رفتن میگیرن. و مقدارن چی میشن؟ مقدارن زیاد میشن. ببینید خلاصه یعنی افزایش برای چی میگن که مقدار، یعنی این حجره ها در غدود جنسی مقدار حجره ها زیاد میشه. فهمو؟
و این حجره های حاصل شده رو این حجره که حاصل شدن حالا این حجره حاصل شده رو چی نام میبرن؟ ببینید نام این حجره ها نام دارد سپرماتاگونیا ها. سپرماتاگونیا ها. سپرماتاگونیا. و در این دوره دسته مواد ژنتیکی اگر داخل حجره را اگر ما ببینیم خلاصه دسته مواد ژنتیکی 2S می باشد 2S اگر همین اشاره کنیم در اینجا اشاره کنیم یعنی خروموسوم ها جفت خود را دارند 2N معنیش که خروموسوم جفت هر یک خروموسوم جفت خود را دارد اما 2S گفتگی در همین جفت چی دو تا کدن است کدن یا خروموسوم خروماتیده یعنی در همین جفت دو تا چی دیده می شود خروماتیده یا اینکه کدن دیده می شود دسته دیپلوید اما ترکیبش یعنی خروموسوم یک تای خروماتیده دارد خلاصه فهمو در این دوره سپرماتاگونیا اگر بگن ترکیبش چگونه است دسته مواد ژنتیکی سپرماتاگونیا چنین است و بعد از این حالا ما دیگه می‌بریم شو اوگنز به همین مانند میگذره و یک حجره اولی که بودن انا اوگنز اصلا در دوره جنینی انا همین انکشاف حجره‌های جنسی که ما گفتیم اون انکشاف حجره‌های جنسی در مرد به نهایت نقض میگذرد خب بگویم که چقدر سال‌های زیاد دوام میکنند اما اوگنز باشد نگفتن اماند که تنها در دوره جنینی میگذرد دوره جنینی حجره‌ها حاصل میشن بعد از این دیگر دوره افزایش دیده نمیشوند انا این حجره‌های حاصل شدن مقدار معین حجره حاصل میشن و این حجره آینده بعد دیگر دوره‌ها شروع بعد دیگر دوره رو پس سر کرده از آنها چی حاصل میشد تخم حجره حاصل میشد خلاصا و این تقسیم شده از این چی میشود دو حجره و از این چی تقسیم شده باز دو حجره دیگر راست میشد همخیلی خلاصا مقدار حجره ها چی شدن میگیرن تا رفت زیاد شدن میگیرن سبب این دوره رو افزایش نهادن معلوم شد یعنی مقدار حجره ها چی میشد زیاد میشد و این حجره حاصل شده رو چی میگن اگر جنسی مردانه باشد سپرماتاگونیا از زنانه باشد چی میشد اوگونیا ها اوگونیا دسته مواد ژنتیکیش به همین چی مانند است یعنی 2N 2S می باشد در اینجا در داخل هر یک کدومی را اگر نگاه کنید یعنی خروموسوم دیپلویدن جفت هر یک خروموسوم جفتی خود را دارد اما از یک تاگی خروماتیده عبارت است یک تاگی خروماتیده دارد و در این دوره در این وقت چی به اتمام میرسد دوره افزایش به اتمام میرسد دوره دوم چی میشه دوره دوم شروع میشه حالا دوره یکم به اتمام رسیده ما جدا کردیم و دوره چی دوره دوم نام دارد سبزش یعنی سبزش این سپرماتاگونیا و اوگونیا ها به عمل میاد و در این وقت حجره کدام دوره رو پس سر میکنند اینترفازه برای چی اینترفازه گفتیم ما دقت شما دا میفهمونیم مقصد سبب اینترفاز رو اینجا ذکر کردن و ببینید الان این حجرهایی که سپرماتاگونیا که بودن این سپرماتاگونیا چی میکنن انکشاف میبانن سردش میکنن اندازهشون کلان میشه کم کلانتر کشیدیم اندازهشون کلان میشه و در اوگونیا ها نیست چون این جریان روی میدهن دقتی ما اوگونیا این حجره نوی حاصل شده این حجره که حاصل شدن بعد از در دوره سبزش حجره می سبزن اندازهشون کلان میشه این حجره حاصل شده رو چی نام میبرن سپرماتوسیتی ترتیبی یک سپرماتوسیتی ترتیب یک اینش رو باشد اوسیتی ترتیبی یک ببینید اوسیت ترتیب یک سپرماتوسیتی ترتیب یک در دوره سبزی چی میشه سپرماتوسیتی ترتیب یک اوسیتی ترتیب یک و دسته مواد ژنتیکی در این دوره اینترفاز است ما در اینترفاز داشتیم دوره چی G1S G2
در این دوره S یا تونده باشه دو چندشای مولکولای کادئین به عمل میاد. این مولکولای کادئینی که ما میبینیم حالا مواد ارثی که ما میبینیم در دوره افزایش این سپرماتوگون ترکیبش چنین بود. یعنی خروموسوم جفت بودن اما ترکیبش یک تای خروماتید داشتن و در دوره سبزیش این سپرماتوزوی ترتیب یک داشتن. در دوره S دو چندشای مولکولای کادئین به عمل میاد. این خروموسوم چنان که دو چند شدن. ببینید حالا هم دو تا خروموسوم جفتن، حالا مقدارن هم دو تا بود، حالا هم دو تا یعنی جفت، یعنی 2N. اما چی زیاد شد در اینجا؟ خروماتید زیاد شده. S 2S بود، چند S شد؟ 4S. یعنی ترکیبی دسته مواد دیگه که سپرماتوزوی ترتیب یک 2N 4S می باشد. 2N 4S و در راه سیستم هم خیلی است. اگر همین چی داشت یا دو چند بودن 2N بود و یک تای خروماتید داشت، حالا چی شد؟ دو چند شد کو؟ یعنی چند تای خروماتید؟ 1 2 3 4. این جفت چند خروماتید داره؟ 4 تا 4S. و در اینجا دوره سبزیش به آخر رسید با حاصلش اوستوی ترتیب 1 و سپرماتوزوی ترتیب 1. ببینید که این دوره سبزیش بیشتر در تخم حجره اوسیتو خوبتر به نظر میرسد، زیرا که اندازه آنها تا رفت کلان شدن میگیرد. به نوعیت ده ها صد تا هزارها مرتبه چی میشد؟ کلان میشد اندازه این تخم حجره. زیرا که در این مورد باید ماده غذایی رو ذخیره کند. ماده غذایی ذخیره کند چون که دوره باردارشوی به عمل بیاد. بعد از آمیزشوی نطفه و تخم حجره باردارشوی، در وقتی باردارشوی از نطفه تنها سرکش وارد تخم حجره میشوند و آینده جنین حاصل شده از سبب کی غذا میگیره؟ از سبب تخم حجره. برای همین باید چیکار کنند؟ ماده غذایی رو ذخیره کنند. مثلا در پرنده ها، در جگر پرنده، در جگر مرغ زردی تخم ایگو، زردی تخم حاصل میشه و توسط خون حرکت کرده به کجا میره؟ به داخل همین اوسیت ترتیب 1 وارد شده، در اونجا چی میشه؟ ذخیره میشه برای آینده جنینی که حاصل میشه. خلاصه در اینجا دوره سبزیش به آخر رسیده، دوره سیوم چی میشود؟ شروع میشود. دوره سیوم شروع میشود. ببینید دوره سیوم چی نام دارد؟ دوره سیوم نام دارد رسیش یا بالغ شوی یا با بلاغت رسیش. و در این دوره حجره ها همین سپرماتوزوی ترتیب 1 و اوستوی ترتیب 1 برای میوز تقسیم میشه. وقتی که برای میوز تقسیم میشه ما میدونیم که میوز دو دوره تقسیم شده دارد، میوز 1 و میوز 2. یعنی تقسیم شده میوزی رو چی میکنند؟ پس سر میکنند. میوز برای میوز تقسیم شده میوز 1 داریم و میوز چی؟ میوز 2. دوره تقسیم شده میوزی رو پس سر میکنند. و ببینید همین حجره سپرماتوزوی ترتیب 1 که دسته مواد این 2N 4S بود چی میشود؟ تقسیم میشود و از اون دو تا حجره نواسلی میشود و دسته مواد ژنتیکی همین حجره، دسته مواد ژنتیکی همین سپرماتوزوی ترتیب 1 ببینید چه بود. این خروموسوم ها جفت خود رو داشتن و همین خروموسوم ها به هر یک حجره از خروموسوم گومولوژی یکی هستن. اینجا مثلا ما دو تا کشیم، اگر 20 تا باشد مثلا 10 جفت خروموسوم گومولوژی 10 تاش در یک حجره 10 تا دیگه‌اش به حجره دیگر یعنی میگذرن. ببینید خروموسوم ها جفت خود رو ندارن در این مورد. خروموسوم ها جفت خود رو ندارن اما چند تای خروماتید دارن؟ یعنی دو تایی خروماتید دارن، ترکیب شده دو تایی خروماتید دارن و این حجره حاصل شده رو چی میگن؟ یعنی این حالا چی گذاشت؟ میوز 1 میوز 1 این دوره رو چی میگن؟ میوز 1 و در نتیجه حاصل شد این سپرماتوزوی ترتیب 1 بود که در دوره سبزیش رستیش هم میوز 1 حاصل میشه سپرماتوزوی ترتیب 2. سپرماتوزوی ترتیب 2 سپرماتوزوی ترتیب 2 دسته مواد ژنتیکیش الکی چی شد؟ گاپلوید شد. دیگه خروموسوم ها جفت نیستن که 1N اما چند تا S دارن؟ 2S 1N 2S
як н дус ва баъд аз ин боз як тақсим меёзи ду ҳам боз як тақсимчаи дигарро пассар мекунанд як тақсимчаи дигарро ва дар натиҷа ин ҳуҷайраҳо чӣ мешаванд боз ҳам тақсим мешаванд ин меёзи дуро ба меёзи ду мегзаранд ва бубинед ки ана ин хромосома ду с доштанд ки дутаи хроматида доштанд ва дар ин ҳуҷайраҳо чӣ мегзарад дастаи маводи генетикӣ гаплоид ва инчунин яктои хроматида яктои каден доранд ва ин ҳуҷайраи ҳосилшударо чӣ мегӯянд сперматида сперматида ҳоло беҳаракат мебошад чунки қамчинак надорад сперматида дастаи маводи генетикии сперматида чӣ гуна аст як н як с ва дар инҷо давраи расиш чӣ мешавад ба анҷом мерасад яъне ба охир мерасад ва давраи расишро дар чӣ мебинем дар тухмҳуҷайра ва бубинед ана ин ҳуҷайраҳое ки ина меёзи як гузаштанд меёзи як гузашт меёзи як дар инҷо меёзи як гузашт ҳосилшудаи ҳуҷайраи ооситҳои тартиби ду ин ҳуҷайраҳо чӣ ном дорад ооситҳои тартиби ду дастаи маводи генетикиашон яъне ба монанди анамин сперматозиҳои тартиби як н ду с мебошад ва баъд аз ин ана ҳар ин ҳуҷайраҳо якяш калон дигари худ боз як бор дигар тақсим мешавад ва дар натиҷа дастаи маводи генетикии ин ҳуҷайраҳо сӯжа чӣ аст як н як с мешавад як н як с ва ин ҳуҷайраҳои ҳосилшударо дар баъзе адабиётҳо шумо мебинед оотида мегӯянд оотида чӣ гуна ки сперматида мегӯем ки оотида ва дар баъзе ҷойҳо мебинед оотида намегӯянд чӣ мегӯянд аллакай ин ҳосилшударо чӣ мегӯянд тухмҳуҷайра тухмҳуҷайра ва ана ин се ҳуҷайрае ки хурде ки аст ин се ҳуҷайра чӣ мешаванд таначаи редуксионианд таначаи редуксионӣ яъне нест мешаванд таначаи редуксионӣ редуксия мешаванд инро чӣ мегӯянд таначаи редуксионӣ ва бубинед ки ҳоло аз ане моддаи ғизоие ки доштанд моддаи ғизоие ки дошт тақсим карда кӯшиш мекунад ки миқдори зиёди онро аз ин чорто ба якеаш тиянд чунки дар он моддаи ғизои зиёдтар захира шавад яъне моддаи ғизои зиёдтар шавад ва барои бордоршавӣ чӣ шавад омодагӣ бинад яъне ин омодагӣ мебинад барои чӣ барои бордоршавӣ ҳуҷайраи гаплоидӣ ҳуҷайраи гаплоидӣ ки дастаи маводи генетикиаш тоқ аст яъне тухмҳуҷайра омодагӣ мебинад барои чӣ барои бордоршавӣ ва дар инҷо давраи чӣ давраи расиш низ ба итмом мерасад ва бубинед давраи расиш ба итмом мерасад ва давраи чандум давраи чорум шурӯъ мешавад давраи чорум ном дорад шаклгирӣ давраи шаклгирӣ бубинед дар давраи расиш яъне баъд аз гузариши меёз аз чор ҳуҷайра танҳо яктоаш мемонад яъне якто тухмҳуҷайра ҳосил мешавад аммо сперматида бошад чандта ҳосил мешавад чорта ҳосил мешавад ягонтои он нест намешавад ва ба шурӯъ мекунам ба давраи чӣ ба давраи шаклгирӣ ва ҳар як кадоми инҳо ба давраи дигар мегзаранд ба давраи чӣ ба давраи шаклгирӣ ва аз онҳо чӣ ҳосил мешавад бубинед нутфа ҳосил мешавад бубинед чӣ дорад ин нутфа дорад сара гарданак ва дум сара гарданак ва дум
که ما این رو باز با پورگی حالا دیده میباریم. و این حجره آسیشده رو چی میگن؟ حجره آسیشده رو میگن سپرماتوزوئید. و این سپرماتوزوئید یعنی خاصیت حیوانی دارن چون که قابلیت حرکت کنی دارن. نه چی میکنن؟ حرکت کننده. و دسته مواد ژنتیکی سپرماتوزوئید چگونه است؟ یک N یک S و تئوری میبیند برای چی؟ تئوری میبیند برای تقسیم شوی آمادگی میبیند آمادگی میبیند برای باردار شوی. نطفه هم دسته مواد ژنتیکیش گپلوید، تخم حجره هم گپلوید. بعد از باردار شوی دسته مواد ژنتیکی اونها چی میشن؟ دیپلوید. دسته دیپلویدی رو باز چی میکنن؟ برقرار میکنن. بعضا سوال میشود که در کدام وقت دسته مواد حجره‌ای که دیپلوید هستند به حجره گپلویدی مبدل میگردند؟ اصلا در رفت گامیتاگنز یا بعضی جا میگن در رفت تقسیم شوی میوزی. و تقسیم شوی میوزی ببینید که یکی از دوره‌های گامیتاگنز میباشد که امکانیتی پیدا کردن حجره‌های گپلویدی رو دارد. مثلا خلاصه در دوره گامیتاگنز یعنی که تقسیم شوی میوزی حجره‌های دیپلویدی به حجره گپلویدی مبدل می‌گردند. و این حجره‌های گپلویدی کی دیپلویدی میشن؟ حجره‌های گپلویدی تنها در رفتی باردار شوی وقتی که باردار شوی به عمل اومد در این مورد میتواند که حجره گپلویدی باز شود دیپلویدی شود. خلاصه سپرماتوگنز از اوگنز چی فرقیت دارد؟ تفاوت ببینید. یکم دوره افزایش در کی خوبتر میگذرد؟ در سپرماتوگنز خوبتر میگذرد نسبت به اوگنز. در مردان خوبتر میگذرد نسبت به جنس چی؟ زن. و ببینید که از دوره بلوغت رسی تا دوره پیری این دوره چی میکنه؟ جریان میگیرد. و اوگنز باشد تنها در کدام وقت؟ در دوره جنینی میگذرد. حجره ها اصیل میشوند و میسبزند. قسمتی از آنها نابود میشوند، یک قسمتی آنها باقی میماند و این باقی مانده آینده هر ماه که دوره سیکل حیضبینی میشد یک تا آنها پخته میرسد. این دوره رو پس کرده یک تا از آن تخم حجره حاصل میشود و آن تئوری چی آمادگی میبیند برای باردار شوی. و نطفه ها باشند مقدارا به نهایت چی زیاد. خلاصه یکم فرقیت که افزایش در سپرماتوگنز خوبتر است نسبت به اوگنز. یکم دوم اوگنز تنها در کدام وقت؟ تنها در دوره جنینی به عمل میاد. تنها در دوره جنینی امبریونالی و بعد از آن قد میگردد. و چی باشد؟ سپرماتوگنز باشد بعد از تولد نیست تا پیرشوی را چی میکند؟ دوام میکند. قریب که در دوام تمام فعالیت حیاتی سپرماتوگنز دوره افزایشش میگذرد. و همینجا یک نازکی دارد. بسیار وقت میگم برای زنها نوشیدن نوشاکی اسپریتی و استفاده سیگار و دیگر نورهای رنگینی، خلاصه این برای همه ممکن نیست. اما در زنها به نهایت میگن قطعا معنی است همین کار را کردن ممکن است. نورهای رنگین دیگر موادهای ضرر رسان برای چی در زنها اجازه نیست که احتیاط کردنشون در کار؟ به خاطر که این حجره های جنسی که میگه الکی برای از آینده از اینها باید نسل به وجود بیاید. این حجره الکی در دوره جنینی پیدا شدن، تیار هست. اگر یگان خطاگی سر زنند، اگر یگان موتاسیون شود، این حجره الکی در ارگانیسم وجود دارد. این موتاسیون این حجره آسیب میبینن الکی. برای احتیاط کردن در کار. فهمو. اما نطفه باشد در دوام حیات هر وقت چی پیدا شدن میگیرن. خلاصه یکم دوره در گفتیم افزایش خاصی که در سپرماتوگنز خوبتر است نسبت به اوگنز. دوره سبزش باشد برعکس در اوسیتو یعنی در اوگنز خوبتر میگذرد. دوره سبزش در زنها خوبتر است. حجره ها به نهایت نقض انکشاف می‌یابند نسبت به حجره جنسی مردانه. دوره رسیش باشد ببینید در دوره رسیش در سپرماتوگنز 4 تا چی حاصل میشه؟ سپرماتید حاصل میشه 4 تا، یگان تاش حاصل نمیدن. اما در اوگنز باشد 4 تا حاصل میشه، 3 تاش ردوکس بند میشه، تنها یک تاش باقی میماند. فهمو؟ بعد از میاد یک تا چی میماند؟ یک تا تخم حجره میماند، اما 4 تا نطفه. و بعد دوره شکلگیری باشد اصلا خاصی چی است؟ خاصی نطفه است و در تخم حجره دیدن نمیشه.
حالا ما داریم برای جریان چی باردارشوی رو باردارشوی چیست؟ باردارشوی این آمیزش نطفه با تخم حجره اصلا آمیزش یک روی نطفه با تخم حجره این جریان رو چی میگن؟ باردارشوی میگن. پیش از باردارشوی ما یک بار ساختار چی نطفه و تخم حجره رو دیدن میبریم. این ساختاری که ما میگیم چی است؟ نطفه ببینید دوره شکلگیری رو اثر گذرانده این ساختار معین رو صحیح بشه، شکل معین رو صحیح بشه. از سه قسمت عبارت میباشه نطفه، از سه قسمت. این قسمتی که ما میبینیم نام دارد سرک. دوم قسمتی که ما میبینیم نام دارد چی؟ گردنک. سوم قسمتی که ما میبینیم قمچینک یا اینکه چی میگیم دوم یا قمچینک. ببینید در سرک چی جای گذاشته است؟ در قسمت پیش سرک جای گذاشته است اکروسوما. این شکل این ارگانوید است. این شکل تغییر یافته چی است؟ آپارات گولجی. اکروسوما این شکل تغییر یافته چی است؟ آپارات گولجی. در داخل اکروسوما چی جای گذاشته است؟ فرمه. این فرمه چی نام دارد؟ فرمنتی گیالورونیدازه. فرمنتی گیالورونیدازه و بعد از آن باز در قسمت سرک چی رو ما میبینیم؟ یادرو و این سیتوپلازما. این چی است؟ ممبرانا سیتوپلازما و با دیگر ارگانوید ها. و در قسمت گردنک ما چی رو میبینیم؟ سنتریولا این برای چی است؟ برای قمچینک هایی که در قمچینک میکرونایچه ها جایگیر است. ایسا بریم سنتریولا چی میکرونایچه هاست میشه. و ببینید که همین سنتریولا قسمت پیش بودگیش میگن پراکسیمالی. سنتریولا پراکسیمالی قفا بودگیش چی میگن؟ دیستالی دی. پیش بودگیش پراکسیمالی، قفا بودگیش دیستالی. و این چونی در قسمت گردنک با چی رو ما میبینیم؟ ارگانوید میتاخوندریا برای چی لازم است؟ انرژی است میکنه تو قمچینک لرزش خورده حرکت قمچینک رو تامین کنه. و این قسمتی که ما میبینیم در داخل چی است؟ میکرونایچه ها. و این ساختاری که ما میبینیم چی است؟ تخم حجره است. این چی؟ جیل سیتوپلازما و از همه ساختاری مهم چی؟ یادرو. از همه ساختاری مهم چی است؟ یادرو می باشد. و ببینید این ساختاری که ما دیدیم در نطفه تخم حجره، ساختار تخم حجره به نهایت مرکب می باشد. ما یک به طور ساده کشیدیم این ارگانویدهای داخلی اون. ببینید روند باردارشوی چیست؟ آمیزش یادروی نطفه با تخم حجره چی می‌نامند؟ باردارشوی می‌نامند. سه دوره دارد باردارشوی. سه دوره. یکم دوره چیه؟ نزدیکشوی نطفه با چی؟ با تخم حجره. یکم دوره چیه؟ نزدیکشوی. یکم دوره نام دارد دوره نزدیکشوی. چی نزدیک میشه؟ نطفه حرکت داره به طرف چی می‌رود؟ به طرف تخم حجره. و در روند نزدیکشوی وقتی که باردارشوی به عمل میاد، همین در عضو جنسی زنانه ببینید نگوی بچه‌دم قرار دارد. نگوی بچه‌دم و عضو جنسی زنانه از خودش یک گرمون حاصل میکنه، گینه‌گرمون. و این گینه‌گرمون چی میکنه؟ حرکتی سمتی نطفه ها رو معین میکنه. نطفه به کدام طرف حرکت کردن بوی آن رو حس میکنند و به سمت چی میکنند؟ میل میکنند. خلاصه یکم دوره نزدیکشوی، دوم واریدشوی سرک نطفه به تخم حجره. دوم دورش میشه واریدشوی سرک نطفه به تخم حجره. واریدشوی سرک نطفه به تخم حجره. اگر ما مایده‌چه کشیم اگر میره همین اگر تخم حجره باشه سرک نطفه چی میشه؟ وارد میشود. تنها سرک وارد میشود. باقی مانده قسمای باقی مانده میفوتند، نابود میشود. فهمید؟ تنها چی وارد میشود؟ سرک نطفه. و اصلا نه یادروی تخم حجره بود، نه یادروی چیه؟ یادروی نطفه. خلاصه یادروی نطفه
воридшавии сараки нутфа, хулоса як рӯи нутфа ба дохили чӣ? Саплазмаи тухмуҷара ворид шуд. Ва давраи сеюм бошад, ном дорад синкарион. Маънои син чӣ? Якҷояшавии карион чӣ? Ядро. Якҷояшавии ядроҳо, ядрои нутфа ба ядрои тухмуҷара чӣ мешавад? Омезиш меёбад. Дастаи маводи ҳуҷайраҳо ино дар айни ҳол дастаи маводи генетикӣ чӣ буд? Гаплои буд ки н аиам чӣ буд? Н. Баъд аз омезиш ёфтан дастаи маводи генетикӣ чӣ мешавад? 2n. ва ин тухмуҷараи бордоштаро чӣ мегӯянд? Зигота. тухмуҷараи бордоштаро зигота мегӯянд. ва дарси ояндаи мо аз чӣ шурӯъ мекунем? Аз зигота, яъне онтогенез, яъне шурӯъ мешавад аз зигота. дастаи маводи генетикии тухмуҷара чӣ аст? Зигота диплоид аст. 2n 2s. ё як n як s будан ку 2n 2s шуд. ин зигота ҳуҷайраи аввали ибтидоии ҷанин. ҳуҷайраи аввали ибтидоии ҷанин ана ин зигота аст ки диплоид мебошад. ва дар ин ҷо боз мо дорем бордоршавӣ, намудҳои бордоршавӣ. мо дорем бордоршавӣ берунӣ, бордоршавӣ дохилӣ. бордоршавӣ берунӣ аслан ҳайвонҳое ки дар об зиндагӣ мекунанд, дар онҳо бордоршавӣ берунӣ дида мешавад. яъне модина тухмуҷара мегузорад дар як ҷо, нарина бошад, дар болои он омада чӣ нутфаи худро мепошад ва дар инҷа бордоршавӣ дар муҳити обӣ мегзарад. яъне бордоршавӣ берунӣ аслан дар куҷо? Дар ҳайвонҳое ки дар об зиндагӣ мекунанд, дар онҳо ба амал меояд. масалан дар чӣ? дар моҳиҳо. моҳиҳо, обхокиҳо, моҳии обхокӣ ва ғайра. хулоса ҳайвонҳое ки дар куҷо? Дар об зиндагӣ мекунанд. а бордоршавӣ дохилӣ бошад дар чӣ? дар хазандаҳо, парранда, ширхӯр, одам ва ғайра. вақт дар рафти бордоршавӣ дохилӣ, яъне нарина нутфаи худро ба узви ҷинсии модина ворид карда, яъне бордоршавӣ дар ҷинси зан, яъне дар дохили ҷинси зан ба амал меояд. узви ҷинсии зона бордоршавӣ ба амал меояд. хулоса мо гуфтем ки давоми дарси ояндаи мо чӣ мешавад? аз зигота шурӯъ мешавад ки ин дарси оянда мешавад чӣ? Онтогенез. ташаккур ба диққататон.